فرمائي ته مان اوچتو ڏسان ته هڪڙو شخص نمودار ٿيو، هيئن جو اچي پيو، ان جو منهن ائين پيو ٻري جيئن چوڏهين جو چنڊ چمڪندو آ. ان جو وار گهنڊيدار زلف او ڪلهن تي پيل هيا، ايڏو ته حسين پئي لڳو جيئن چوڏهين جو چنڊ ڪڪرن مان ظاهر ٿي پيو هجي. جيڏي مهل هيئن هلي پيو ته ان جي هلڻ جي رفتار ايڏي ته سهڻي هئي جو اهڙو هلڻ مون پوري زندگي ۾ ڪنهن جو نه ڏٺو. ڏندن جي وچ ۾ ٿوري ٿوري ڪشادگي هيس. جيڏي مهل هيئن ڳالهائي پيو ته ان جي وات منجهان نور جا ڪرڻا نڪرن پيا. ائين وقار سان هلندو، ننڍا ننڍا قدم کڻندو، گردن جهڪايون اچي رهيو هيو. ان جا قد مبارڪ نه ڊگهو هيو نه بندرو هيو، قد وچولو هيس، چهرو حسين هيس، هيئن اچي پيو. انهي نوراني چهري جي پويان هڪڙو نينگرو گڏ پويون پويون پيو اچي، يا بالغ ٿيل هيو يا بالغ ٿيڻ جي ويجهڙو هيو، پر اهو به ائين پئي لڳو، انهي نينگري جو چهرو ڄڻ چوڏهين جي چنڊ جو ٽڪرو زمين تي لهي آيو هجي. ان نينگري جي پويان هڪڙي پرديدار خاتون هئي، پردي ۾ عورت هئي، عفت ۽ پاڪ دامني جو دوپٽو هيس، برقعي ۾ ملبوس هئي، پرديدار، انهي مرد جي پويان نينگرو هو، نينگري جي پويان اها عورت هئي، اهي ٽئي شخصيتون باب الصفا کان هيئن سامهون آيون ته مون اهڙا نوراني چهرا اڳ ڪڏهن نه ڏٺا هيا. جيڏي مهل بيت الله جي اڳيون آيا ته حجر اسود وٽ اچي الله جي گهر جي پاڪ پٿر کي استلام ڪيائون. بابا بيت الله جي ڪنڊ ۾ حجر اسود لڳل آ، انهي حجر اسود کي نه جيڪو چمي انهي ڄڻ الله جي هٿ کي چمي ڏني. حجر اسود کي اچي استلام ڪيائون، پوء ڪعبي جو طواف ڪيائون، اهڙو ته نيازمندي سان، اهڙو ته ادب ۽ احترام سان طواف ڪيائون، جو اهڙو طواف مون اڳ ڪڏهن نه ڏٺو هيو. ابا دور جهالت ۾ مڪي وارا جڏهن ڪعبي جو طواف ڪندا هيا نه ته تاڙيون وڄائيندا ها، سيٽون وڄائيندا ها، ڪي ڪي اگهاڙا ٿي ڪعبي جو طواف ڪندا هيا، ايتري بي ادبي انهن ۾ هئي، پر ههڙو طواف، ههڙو ادب وارو طواف مون اڳ ڪڏهن نه ڏٺو. جڏهن ست چڪر پورا ڪيائين ته مقام ابراهيم وٽ آيو، بيت الله ڏي منهن ڪري هٿ مٿي ڪري چيائين الله اڪبر. هٿ ادب جا ٻڌي بيٺو. ائين ادب سان بيهڻ مون اڳ ڪڏهن ڪنهن جو نه ڏٺو هيو. وري رڪوع ڪيائين، جهڪي ويو. ائين جهڪڻ مون اڳ ڪنهن جو نه ڏٺو هيو. وري سجدو ڪيائين، اهڙو ته نيازمندي وارو سجدو ڪيائين جو اهڙي عبادت کان اسان مڪي وارا اڳ واقف ئي ڪو نه هياسين. جڏهن نماز پڙهي چڪو ته دعا جا هٿ کنيائين، دعا گهري پيو ته ان جي اکين مان لڙڪ وهن پيا. جيئن اهو نوراني چهري وارو پيو ڪري، تيئن اهو نينگرو ۽ اها خاتون به ائين ئي پئي ڪري. پوء جيڏي مهل ان پنهنجي دعا کان فارغ ٿيا ته وري باب صفا کان ٻاهر نڪري ويا. مان سڌو اچي زمزم واري کوهه وٽ پهتس. زمزم جي کوهه وٽ حضرت عباس جيڪو سبيل زمزم جي هلائيندو هيو، ساقي زمزم جو نبيء سهڻي جو چاچو حضرت عباس هيو. اچي مان عباس وٽ آيس، چيومانس، او عباس! اڄ مون عجيب منظر ڏٺو آ، حسين چهرا ڏٺا آهن، اهڙي عبادت ڏٺي آ، جيڪا مون اڳ ڪڏهن به ڪونه ڏٺي هئي. اي عباس! ٻڌاء ته سهي اهي ماڻهو ڪير هيا؟ اهو مرد ڪير هيو؟ اهو نينگرو ڪير هيو يا عورت ڪير هئي؟ اها عبادت ڪهڙي پئي ڪيائون؟ اهڙي عبادت کان اسين واقف ئي ناهيون. چوڻ لڳو ته او عبدالله بن مسعود! توکي خبر ناهي اهو منهنجو ڀائٽيو محمد مصطفيٰ. ۽ جيڪو انهيء جي سان گڏ نينگرو ڏٺئي، اهو به منهنجو ڀائٽيو آ، اهو ابو طالب جو ٻچڙو آ، انهيء جو نالو آ علي شير جلي، جيڪو محمد ڪريم سان گڏ ڏٺئي پئي، وک وک تي پيروڪاري ڪندو پيو اچي، جيئن محمد ڪريم ڪري پيو، تيئن اهو نينگرو پيو ڪري. اهو نبي جو برادر آ، اهو حضرت علي آ. ۽ اها جيڪا خاتون ڏٺئي، سا محمد ڪريم جي گهر واري آ، انهي جو نالو آ خديجة الڪبريٰ. سبحان الله. اي ابن مسعود! هينئر پوري روئي زمين تي انهي انهي شخص نبوت جو اعلان ڪيو آ ۽ پوري روئي زمين تي انهي جي دين تي هلڻ وارا بس اهي ٽي ماڻهو آهن. انهي ٽن کان سوا ٻيو ڪو به انهن جي دين تي هلڻ وارو ڪونهي. هڪڙو پاڻ نبي آ، ٻيو انهي جي مٿان پهريون ايمان آڻڻ وارو علي آ، ٽيون انهي تي ايمان آڻڻ واري انهي جي گهر واري خديجة الڪبريٰ آ. ۽ ٿي سگهي ٿو ته هي واقعو ان وقت جو هجي جڏهن حضرت ابوبڪر صديق اڃا ڪلمو نه پڙهيو هجي. ۽ اسان جو عقيدو ايمان اهو آ، اهل سنت جو وٽ اها مڃيل ڳالهه آ ته مردن ۾ سڀ کان اول ايمان آڻڻ وارو حضرت ابوبڪر آ. ايمان اهو آ، اهل سنت جو وٽ اها مڃيل ڳالهه آ ته مردن ۾ سڀ کان اول ايمان آڻڻ وارو حضرت ابوبڪر آ ۽ ٻارن ۾ سڀ کان اول ايمان آڻڻ وارو مولا علي آ ۽ عورتن ۾ سڀ کان اول ايمان آڻڻ واري اما خاتون جنت جي امڙ جيجل سيده خديجة الڪبريٰ آ ۽ غلامن ۾ سڀ کان اول ايمان آڻڻ وارو سهڻو بلال آ.